اللہ حافظ۔ باز جوان، وتی خیال داتا۔ جی۔ تو دگہ گپے جنگ لوٹے والد صاحب ءِ خیال؟ جی، بالکل، آ صحیح گوشگے کہ پت یک رول ماڈل بیتا۔ اور ما آئی ءَ چہ انگت تک بھی انسپائر بئیں، وتی پروفیشن ءَ ایون ما اے چیز ءَ چاریں۔ انی منا بھی، من آر ایچ سی ءَ کار ءَ آں، من ہمودا ایز اے گائنوکالوجسٹ کار ءَ آں۔ اور ما فری اسکینز کناں، الٹراساؤنڈ کناں وتی مریضانی واسطہ۔ اور آ جب بھی من اے سوچاں کہ نا من فیس چیا نہ گراں، ایز ہرچ پروفیشن ءَ ڈاکٹر بھی بیت اور ہر جاگہ وتی فیس ہر کس گری نا۔ نی کدی کدی من اے فکر کناں کہ من چیا وتی فیس ءَ نہ گراں، گڑا من وتی پت ءِ خیال ءَ کپاں کہ سجی زندگی داں کہ آخری وقت ءَ من آئی ءَ دیتا، آئی ءَ مردم ءِ کرا فیس نہ زرتا، ہرچ مردمے واسطہ حاضر بیتا۔ کسی ءَ فون کتا، دیر ءَ چہ فون کتا، شتا، شپے بیتا، سہبے بیتا، نہ چارتگی۔ شتا وتی مریض ءِ خدمت ءِ واسطہ حاضر بیتا۔ سکا مخلص بیتا وتی پروفیشن ءَ گوں۔ دیریں جاگہاں شتا، گاڑی گون بیتا، پشکان ءَ شتا، گاڑی نہ، روڈ نہ بیتا، جاگہ نہ بیتا۔ شتا بلے مردم ءِ خدمت ءِ واسطہ، تاکہ ہرچ مردم ءَ ہیلتھ فیسلٹی اویلیبل بہ بی۔ چلو ہچ نہ بی، کم از کم ڈاکٹر بہ بی اور میڈیسن مردم ءَ را برسی۔ جاگہ وہدے ڈیزاسٹر اتکا، کوئی مطلب سیلابی چیزے اتکا، فنڈ ریز کتگی، وت شتا، وترا وار کتگی، بلے شتا وتی مردمانی واسطہ آیان پراپر مطلب علاج داتگی، آیان میڈیسن پرووائیڈ کتگی، چہ کہ غریبی مردم ہر جاگہ رسائی کت نہ کن۔ اے فکر آئی ءَ گون بیتا کہ مردم چتو بزگاں، منا آیانی واسطہ روگی کنگی، من نہ کناں گڑا کئے کاں؟ آئی ءَ ہمیشہ ہمے گپ کتا۔ باز جوان۔ ما یکوئی گوشتا، بابا تو انی مکاں، تو بیمار ئے، تو مرو، بلے آئی ءَ مارا ہمے جواب داتا کہ من ہما وقت ءَ داں کہ زندگ آں، من مردمانی واسطہ رواں کناں۔ باز جوان۔ جی ڈاکٹر صاحب، اے اسپرٹ ءِ بابت ءَ چے گوشے کہ مئے چاگرد ءِ توکا چو نفسا نفسی مسئلہ باز آں، بلے پدا بھی یک مردم ہمے جذبہ کہ پیدا بھی، کجام بھی فیلڈ ءَ بھی، انو ڈاکٹر میڈیکل فیلڈ ءَ بوتا، بلے اے دگہ شعبہ انت توکا اے جذبہ بوگ ءِ چیچو ضرورت است؟ اچھا، بلوچانی سکیں کوہنیں کسے یک مقولہ ای کہ اے جہان نیکاں داشتہ۔ ہاں، نیکاں داشتہ۔ تو ہر وھد ءَ ہر نیگیٹیو، پازیٹیو دو دوئیں ہستا۔ ما کسے باز وھد ءَ کسے نیگیٹیوٹی چاراں کہ بھئی افراتفری ہیں، نو مخلوق وت موتا کسے نفسا نفسی ہیں، نو ہر کس وتی نیمگا کسے گٹ و بچین ہیں۔ بلے دومی نیمگا تو پازیٹیولی چارے، تو ہمے نفسا نفسی ءِ توکا کسے اچھیں شریں کردار ہستاں، اچھیں شریں سلامتیں مردم ہستاں کہ آ سوسائٹی ءَ را کسے سرو کنگا۔ سوسائٹی ءَ را عام غریبیں مردمانی، آنی چاہے میڈیکل ضرورت بہ باں، چاہے کسے دگہ انسانی ضرورت بہ باں، دگہ بازیں معاملات بہ باں، تو آ مخلوق ءَ را کسے باز کسے دیمت، آنی کسے دلبڈی ءَ کناں، آنی کسے چمانی ارساں کسے پہکو کناں، یا آہانی کسے غم و تکلیف و مشکلاتاں کم کنگے وتی کسے نیمگا چہ کسے جہد و کوشش کناں۔ بلے اے درسیں چیزانی توکا ما سمجھیں کہ ہما مردم کہ اے معاملہ کسے سک دیما شتگ انت و آہاں کسے انسانی و انسانی حقوق و انسانی حق و انسانی ہمدردی نیمگا آنی زیادہ رجحان ہیں، آ ہما مخلوق ہیں کہ زیادہ تر آ کسے کتابا گوں، لٹریچرا گوں، ہسٹریا گوں، آرٹا گوں، اسکرپچرا گوں، آ دوست نزدیکی داری۔ من نزانی منی تجربہ۔ نہ، حقیقت ہے۔ من باز کم مردم دیستا کہ آ کسے اے ہما ہی اثرات ہم۔ اے ہما اثرات ہم تئی وانگے۔ و تئی کسے سوسائٹیا گوں کسے ہمگرنچ بوگے و آہی نزدیک بوگے۔ پرچہ ما اے زمانہ کہ میڈیکل افسر بوتوں، دیریں گپے ما ڈاکٹر، منی کہ ڈاکٹر چہ ما سالی رند شاید ات کسے، وجہ یک چیزے پشتی کپتگ فائنل۔ جی او، نام گتا۔ جی او۔ گائنی، گائنی منی خیال شاید سال ظاہر ہو۔ جی او، مذاق۔ تو چہ ما سالی رند ات، ما کہ اودے شتاں گڑا میں کسے مسئلہ ہمیشہ کہ ڈاکٹر شفیع صاحب ایم ایس آ، ما ایز اے میڈیکل افسر شتوں تربتا۔ تو ہمیں تینا کہ فیس والا معاملہ کہ آ زمانہ شپوک و شاہوکار باز آ، ڈاکٹر ہم ببر، ڈاکٹر لوگے برگ یک کسے اعزازی آ کہ ڈاکٹر تی لوگ آتکا۔ بلے ما کوشش کت کہ اولی رندا کہ بابا مریضا اسپتالا بیارے، ڈاکٹر شمے لوگا نئیتے۔ ڈاکٹر ای واسطہ نئیتے کہ ڈاکٹر بہائی چیزی نہیں۔ مریضا تو چی علاج کے تو؟ تو ای یک کسے رجحان یا ای رجحان میں تربیت حصہ۔ او شاید مانو عزیز کسے ہمے کسے قبیلہ و ہمے کسے تربیت حصہ اتاں۔ اور تھینکس گاڈ کہ مرچی میں چک او ہما کسے لیگیسی ءَ را دیما برگا۔ تو ما کسے ایشی سرا ما پراؤڈ ہاں، مارا پہریں گپے سرا۔ اور انشاءاللہ ما رواں کس نہ بچی۔ بلے ای لیگیسی دیما۔ لیگیسی دیما۔ انسانیت لیگیسی دیما۔ باز جوان۔ جی شرف دار، لیگیسی لازم مردم کردار، کار، کارست بچم تو زندگی ءِ درائیں چیز روکین۔ فطرت ءِ، قدرت ءِ احسان، بلے ہما کہ خیالات کہ باں، ہما کہ کار باں، ہما ذمہ واری باں، تو لازمی زندگی ءِ توکا ایدگہ مردماں ماڈل جوڑ کنگی ہم۔ تو اے بابت ءَ الما مارا فکر کنگی، چارگی، و اے بابت ءَ ما گیشیں جست کنیں۔ جی ڈاکٹر، تو نوں جی۔ اے گپے اگاں جان لوٹے، یاد آہگا ایں چیزی بارہ تو والد صاحب ءِ حوالہ۔ منی والد صاحب یک چیزے من سک باز یاد کہ آئی ءِ کہ سکا سمپل سادہ بیتا۔ ہاں۔ مطلب انی تو مردماں بگندے ہرکا کمو زر بی وترا شر کنا، شوق کنا، بلے منی پت ءِ تو کوئی فکر نہ بیتا۔ ہاں۔ آئی ءَ صرف ہمے فکر بیتا کہ منی مردم چتو شر کنگ بہ باں۔ آ جذبہ زیادہ بوتا۔ جذبہ آئی ءِ انسانی جذبہ باز بوتا۔ ہرچ پروفیشن ءِ مطلب آئی ءِ ہرچ اسپیکٹ ءَ تو بگندے۔ ہاں۔ آئی ءَ کدی مردم ءِ توکا فرق نہ کتا، کاسٹ نہ چارتا، آئی ءَ ریلیجن نہ چارتا۔ آئی ءَ مارا بھی ہمے چیز مئے توکا مان کتا کہ کاسٹ سسٹم نے، سمپل بیتا۔ مطلب ہمے چیز ما فالو کنیں، ما اے نہ چاریں کہ فلان مردم فلان کاسٹ ءِ گیں گڑا ما آئی ءَ زیادہ امپورٹنس بھی دیں یا فلان کاسٹ ءِ۔ اے وڑی کاسٹنگ آئی ءَ مارا سوج نہ داتا، سمپلسٹی سوج داتے کہ سروس کنگ آئی ءَ مارا اے چیز سوج نہ داتا کہ مردم ءِ توکا فرق بکاں۔ و اے چیز سک باز مارا انسپائر کاں، آئی ءِ پرسنالٹی ءَ چہ کہ سکا سمپل بیتا۔ جی۔ اور ہچ کوئی ورگی یا کوئی جاگہ روگا، آئی ءَ مارا سمپلسٹی سوج داتا کہ ڈاؤن ٹو ارتھ بیتا۔ وتی مریض ءَ بھی ہمے وڑا بچارے، فرق ہچ چیز ءَ مکنے۔ باز جوان۔ جی ڈاکٹر، لس مردم مجلس ءَ چارگا ایں، ما لوٹیں کہ لازم ڈاکٹر عزیز ءِ وڑیں شخصیت ءِ رندگیری بہ بی۔ آ مئے واستہ ماڈل ہستاں کہ آہانی خدمت ءِ وجہ ءَ مہلوک آہانی توصیف و ستا کا۔ و مرچی ما ڈاکٹر انچو کہ بقول تئیگا باز گوستہ، بلے ما آئی شخصی سر پروگرام کنیں، لازم آئی یک جوانیں اسپیکٹے دیما بوتا۔ تو لازم وتی کردار ءِ توکا بعد اے چیز آرگ بباں تاکہ مرگا بعد یا روگا بعد بلے آ چیز یاد کنگ بباں۔ جی۔ اچھا، سمپلیں گپے۔ انسانی زندگی اے تئی دستا ایں۔ ہاں۔ کہ تو بلے اے کسیں اپرچونیٹیز آنی ہم سرا ہستیں۔ ہاں، موقع۔ بازیں مردم موقع ہست۔ کجام مواقع ترا رسن تو کسیں ترا ثابت کنگے۔ ہاں۔ و شاید کسیں قدرت ءَ مارا اے موقع دا کہ استیں، ڈاکٹر صاحب ءَ را اے موقع دا کہ آ وترا پروف بلے بکن منی کہ ڈاکٹر تئی گپ دپا شاوے، ہر فیلڈ ءِ شعبہ ءِ توکا تو انسانی خدمت، آرٹ، فنکاری، ہم وتی عوام خدمت کا، خدمت کرنے کے موقع ہر انسان رسے۔ ہاں۔ بلے اے تئی کسے بوت کن، یکی تئی تربیت، ہاں۔ یکی تئی مزاج، ہاں۔ یکی بچہ انسان ءِ کسے سکگے مختلف کسے مکتب ہاں۔ ہاں۔ تئی چہ ماتے کسے چہ تو تربیت ءَ چہ لوگا چہ بگر تا کسے سوسائٹی ءَ تئی چپ و چاگرد ایں۔ ہاں۔ چپ و چاگرد ءَ تئی کسے پدا ایجوکیشنل ادارہ و تاں تئی پدا پیئر گروپ و تئی سنگتاں۔ ہاں۔ تئی پدا کسے حاصل مطالعہ ہاں۔ کہ تو چی وانے، چے وڑی کسے تربیت ہاں۔ کسے تو کسے یک تو پری خاطرہ ای کسے انسان مستریں کسے ما ہمیں سمجھیں کہ ہاں۔ یہ کسے انسانی فطری چیز۔ فطری چیز، ہاں۔ آئی فطرت ءِ توکا کسے بازیں خدمت مانے، ڈاؤن ٹو ارتھ بوا، سمپلسٹی، پرس کا بازیں مردمان کسے انچو کسے ڈاکٹر رئیس صاحب گوشی کہ ڈاکٹر صاحب ءَ کسے ہچ بری ڈاکٹر صاحب، وتی گپ دپا شاد با، انوائرمنٹ ءِ اثر بی یا بائی جینیٹک بوتو کن؟ بچار دو چیزاں۔ ہاں۔ یک کیا گوشن لہتیں کنڈیشنل ریفلیکسز، ہاں۔ لہتیں گوشن انکنڈیشنل ہاں۔ ریفلیکسز۔ ہاں۔ کنڈیشنل ریفلیکس کہ تو بائی برتھ ہاں۔ انسانی ہے، ہاں۔ انسانی شکلی ہے، ہاں۔ گپو مردم گپو جنو تو گپو سکی، ایتی انکنڈیشنل ہے۔ ہاں۔ لہتیں چیز کسے تئی انوائرمنٹ تئی یقیناً جینیٹیکل کسے تئی یک میک اپی جوڑ بوتا۔ ہاں۔ بلے آئی ءَ را کسے انوائرمنٹ و تئی کسے ایجوکیشن و تئی کسے ماحول ءَ را چینج کن۔ چینج کن۔ انسان اڈاپٹیبل جانور ہے۔ ہاں، ہاں، ہاں۔ تو آ کسے اگر سوسائٹی ءِ کسے شریں کسے یک پروسیس ءَ گوزگا ایں اور آئی سرا ڈیفینیٹلی یک کسے مثبت و شرتریں کسے اثرات کپاں، بلے فطرت ءِ وتی لہتیں کسے معاملات ہستن۔ باز مہربانی ڈاکٹر، ما گوشیں گپ لوٹے بلے وہد مار موک نہ تئی، باز باز مہربانی کہ تو وتی بے بہائی۔ ڈاکٹر تئی باز باز مہربانی۔ جی شرپداراں، ما یک مختصریں نشستے ءَ ڈاکٹر عبدالعزیز ءِ شخصیت مزن ایں، آئی ءِ بازیں گپے پش کپت، بلے ما لوٹیں کہ بھئی اے وڑیں ہر انسان وتی توکا ہمے وڑیں ویلیوز، اقدار بیاراں تاکہ انسانی خدمت بہ بی۔ انسانی خدمت ءِ مختلف رہبند، ہر کسا یک شعبہ ہستیں، ہر کسا یک